ڏينهن ۽ رات جو چڪر ڇا آهي؟ ڌرتيء تي موسمون ڪيئن تبديل ٿي رهيون آهن؟ ڏينهن رات ننڍا وڏا ڪيئن ٿي رهيا آهن؟ ۽ زمين سج جي چوڌاري ڪيئن چڪر لڳائي رهي آهي؟ اچو ته هن ڊاڪيومينٽري ذريعي انهن مڙني سوالن جا آسان ترين جواب معلوم ڪريون. ورلڊ گلوب يعني زمين جي گولي تي موجود ليٽيٽيوڊ ۽ لانگيٽيوڊ يعني ڊگهائي يا ويڪرائي ڦاڪن واريون سڀ لڪيرون خيالي يا تصوراتي آهن، جن ۾ ڪا به لائين حقيقي يا فطري نه آهي. لانگيٽيوڊ يعني ڊگهائي ڦاڪ اتر قطب ۽ ڏکڻ قطب کي ملائيندڙ لڪير کي چيو وڃي ٿو. سج جي چوڌاري سال واري زميني ڦيري يعني ريوليوشن دوران زمين ساڍا 23 ڊگري اينگل تائين جهڪي وڃي ٿي. ريوليوشن يعني سالياني ڦيري دوران زمين تي سج جي روشني مختلف مرحلن تي مختلف ملڪن ۽ کنڊن تي گهٽ ۽ وڌ پهچي ٿي، جنهن سبب ڏينهن ۽ راتين جي وقت ۾ تبديلي ۽ گهٽ وڌائي پڻ ٿئي ٿي ۽ موسمون پڻ تبديل ٿين ٿيون. سج ۽ زمين جي مختلف سطحن جو موسمي تبديلين سان تمام گهرو سٻنڌ آهي. زمين تي سال جي ڦيري دوران سج جي روشنيء جو مقدار مختلف علائقن ۾ مختلف هوندو آهي. بهار جي موسم واري ڦيري يعني 21 کان 22 مارچ واري ڏينهن تي سموري زمين جي سمورن خطن ۾ ڏينهن ۽ رات 12 ڪلاڪن جا ٿي وڃن ٿا. ان ڏينهن تي سج جي ڪرڻن جو سڀ کان گهڻو تعداد خط استوا واري لائين تي موجود علائقن تي پوي ٿو. انهن ڏينهن ۾ اتر قطب ۾ بهار واري مند جي شروعات ٿي وڃي ٿي، جڏهن ته ڏکڻ قطب ۾ سرء واري مند شروع ٿي ويندي آهي. سج جي روشني قطبن طرف گهٽ ۽ خط استوا مٿان تمام گهڻي پوندي آهي. انهيء ڏينهن تي ڌرتيء جا ٻئي اڌ گول هڪ جيترا سج جا ڪرڻا وصول ڪندا آهن ۽ سموري دنيا ۾ ڏينهن ۽ رات جو وقت هڪ جيترو ٿي ويندو آهي. 22 مارچ کان پوء اتر اڌ گول ۾ ڏينهن وڏا ۽ راتيون ننڍيون ٿيڻ شروع ٿي وينديون آهن، جڏهن ته ڏکڻ اڌ گول ۾ ڏينهن ننڍا ۽ راتيون وڏيون ٿيڻ شروع ٿي وينديون آهن. 21 کان 22 جون واري ڏينهن تي گرميء جي ڦيري جي شروعات ٿئي ٿي. ان ڏينهن تي سج جا سڌا ڪرڻا ٽراپڪ آف ڪينسر يعني خط سرطان واري حصي تي پوندا آهن. ان وقت اتر قطب ۾ 24 ڪلاڪن جو ڏينهن ۽ ڏکڻ قطب ۾ 24 ڪلاڪن جي رات ٿيندي آهي. ان عرصي دوران اتر اڌ گول ۾ ڏينهن وڏا ۽ راتيون ننڍيون ٿين ٿيون، ڇالاء ته مجموعي طور اتر اڌ گول ۾ گرميء جي موسم جي شروعات ٿي ويندي آهي، جڏهن ته ساڳئي وقت ڏکڻ اڌ گول ۾ سياري جي مند جي شروعات ٿي ويندي آهي. 22 ۽ 23 سيپٽمبر تي اتر اڌ گول ۾ خزان جي موسم جي شروعات ٿي ويندي آهي ۽ ان ڏينهن تي هڪ دفعو ٻيهر سموري دنيا ۾ ڏينهن ۽ رات هڪ جيترا ٿي ويندا آهن. ڇالاء ته سج جا سڌا ڪرڻا خط استوا تي پوندا آهن. ان ڏينهن کان پوء ڏکڻ اڌ گول ۾ بهار جي مند جڏهن ته اتر اڌ گول ۾ خزان جي مند جي شروعات ٿي ويندي آهي. اهڙي ريت ٻئي اڌ گول هڪ جيترا سج جا ڪرڻا حاصل ڪندا آهن. 21 ۽ 22 ڊسمبر تي سج جا سڌا سنوان ڪرڻا ٽراپڪ آف ڪيپريڪارن يعني خط جدي ويڪرائي ڦاڪ تي پوندا آهن. انهيء ڏينهن کان پوء اتر اڌ گول ۾ سياري جي موسم شروع ٿي ويندي آهي، جڏهن ته ڏکڻ اڌ گول ۾ گرمين جي موسم شروع ٿي ويندي آهي. ان ڏينهن تي اتر قطب ۾ 24 ڪلاڪن جي رات جڏهن ته ڏکڻ قطب ۾ چوويهن ڪلاڪن جو ڏينهن هوندو آهي. مجموعي طور زمين جي 24 ڪلاڪن واري ڦيري ۽ زمين جي سال واري ڦيري سبب موسمن ۾ تمام گهڻي تبديلي اچي ٿي. هن قسم جي سائنسي وڊيوز کي ڏسڻ لاء اوهان اسان جو چينل ساهت ٽي وي سبسڪرائيب ڪيو ۽ هن قسم جي سائنسي ڄاڻ وارين وڊيوز کي ڏسندا رهو.